ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 12-ئاينىڭ 17-كۈنى. داۋامى مۇنداق. ستار يەنە مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسىنىڭ بىر نەچچە ئون پارچە ئاگاھلاندۇرۇشى قايتۇرۇۋېتىلدى. دېلونىڭ ئۆزىدە مەسىلە بولغانلىقى ئۈچۈن ئەمەس، ئەرز قىلغۇچىلارنىڭ سالاھىيىتى توشمىغانلىقتىن قايتۇرۇۋېتىلدى. قانۇن ئەمەلدارى ستار مۇنداق ھېسابلىدى: ھېچ بولمىغاندا ئالىي سوت مەھكىمىسى بۇ ئەرز دېلولىرىنى تەكشۈرۈشلىرى كېرەك. پوچتىدىن ئەۋەتىلگەن سايلام بېلەتلىرى توغرىسىدا قانۇن ئەمەلدارى ستار مۇنداق ھېسابلىدى: پېنسىلۋانىيە شتاتى شتاتلىق پارلامېنت ماقۇللىغان پوچتىدىن يېتىپ كەلگەن سايلام بېلىتىنى قوبۇل قىلىش ۋاقتىغىچە ۋاقىت توغرىسىدىكى قانۇنغا پۈتۈنلەي سەل قارالدى. ئالىي سوتنىڭ قانۇن ئەمەلدارى سېمۇئېل ئالىتو، توققۇز سوت ئەمەلدارىنىڭ بىرسى سېمۇئېل ئالىتو، پېنسىلۋانىيە شتاتلىق يۇقىرى سوتنىڭ پوچتىدىن يېتىپ كەلگەن سايلام بېلىتىنى قوبۇل قىلىش ۋاقتىنى ئۇزارتىش توغرىسىدا شتاتلىق قانۇن بىلەن قارشىلاشتى، دەپ كۆرسەتتى. قانۇن ئەمەلدارى ستار پىكىر قىلىشنىڭ ئاخىرىدا تېكساس شتاتىنىڭ شتات باشلىقى گرېگ ئاببوت سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق دېدى: مەيلى قايسى پارتىيە گۇرۇھ بولسۇن ياكى پارتىيەسىز بولسۇن، بارلىق ئامېرىكىلىقلار بىزنىڭ سايلاملىرىمىزنىڭ توغرا ۋە ئاشكارا بولۇش دەرىجىسىگە تولۇق ئىشەنچتە بولۇشلىرى لازىم. بىز بۇنى ئىشقا ئاشۇرالايمىز ۋە چوقۇم ئىشقا ئاشۇرۇشىمىز كېرەك. پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسى ئادۋوكاتى نېۋادا شتاتىدا 130 مىڭ پارچە سايلام بېلىتىدە ئالدامچىلىق كۆرۈلدى، دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسىنىڭ ئادۋوكاتى جېز بىننال گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: مۇتەخەسسىسلەر نېۋادا شتاتلىق سايلامدا 130 مىڭ پارچىدىن ئارتۇق سايلام بېلىتىدە ئالدامچىلىق كۆرۈلدى، دېدى ۋە ئالتە تۈرلۈك ئەيىبلەش ئوتتۇرىغا قويدى. 420 مىڭ ئادەم ئىككى قېتىم بېلەت تاشلىدى. دىققەت، ۋەتەنداش! 420 مىڭ ئادەم ئىككى قېتىم بېلەت تاشلىدى. ھېچ بولمىغاندا 1500 پارچە بېلەت ئۆلۈك جەسەتلەرنىڭ نامىدا تىزىملاندى ۋە تاشلاندى. 190 مىڭ نەپەردىن ئارتۇق ئەسلى بۇ شتاتلىق بولمىغان كىشىلەر سايلامدا بېلەت تاشلىدى. تەخمىنەن 8 مىڭ نەپەر كىشى مەۋجۇت بولمىغان ئادرېسنى ئىشلىتىپ بېلەت تاشلىدى. 15 مىڭدىن ئارتۇق كىشى تىجارەت سورۇنلىرىنىڭ ئادرېسىنى ئىشلىتىپ ياكى 90 كۈنگىچە ئادەم ئولتۇرمىغان ئادرېسلارنى ئىشلىتىپ بېلەت تاشلىدى. تەخمىنەن 4 مىڭ نەپەر چەت ئەللىك سايلامدا بېلەت تاشلىدى. ئادۋوكات بېننال نېۋادا شتاتىدا ئەرز قىلغان سايلام نەتىجىسىگە خىرىس ئېلان قىلغان ئەرز 12-ئاينىڭ 4-كۈنى شتاتلىق قانۇن ئەمەلدارى تەرىپىدىن قايتۇرۇۋېتىلگەن. بۈگۈن دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىقتىن ئۆتۈۋاتىدۇ بىننال. ئادۋوكات بىننال مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ سايلام گۇرۇپپىمىز پۇقرالاردىن كەلگەن نۇرغۇن خەت تاپشۇرۇپ ئالدى. بەلكى ھەر بىر يىپ ئۇچى بويىچە تەكشۈرۈش ئېلىپ باردى. مېنىڭ پاكىتلىرىم، ئىستاتىستىكىلىق مەلۇماتلار ۋە ئالىملار، پروفېسسورلار، باتۇرلار، قەھرىمانلاردىن كەلگەن خەۋەرلەردۇر. ئادۋوكات بېننال پاكىتلىرىدا مۇنداق يازدى: بۇ شتات، يەنى نېۋادا شتاتى 8-ئايدا سايلام قانۇنىنى ئۆزگەرتكەن. AB 4 قانۇن لايىھەسى پوچتىدىن ئەۋەتىلگەن سايلام بېلىتىنىڭ 2016-يىلىدىكى 70 مىڭ پارچىدىن بۇ يىل 2020-يىلىدا 690 مىڭ پارچىگە ئۆرلىشىنى كەلتۈرۈپ چىقاردى. ناھايىتى ئېنىقكى، بۇ قانۇن لايىھە سايلامدا ئالدامچىلىق ھەرىكىتىنى كەلتۈرۈپ چىقاردى. پوچتىدىن يېتىپ كېلىدىغان بېلەتلەرنى نازارەت قىلىش كۈچى يېتىشمىدى. سايلىغۇچىلارنىڭ سالاھىيىتىنى دەلىللەشكە مۇمكىن بولمىدى. قانۇنلۇق بىر گراژداننىڭ پوچتىدىن كېلىدىغان بىر پارچە بېلەتنى كاپالەتكە ئىگە قىلىشقىمۇ مۇمكىن بولمىدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەندىشىم.